جيتك يا قواد جيتك، حذرتك والتحذير بيك ابد ما فاد، وقلت لك انا بالوعود سداد. تعال احكي لك عن الميعاد وعاد يا قواد، لعير بكل سختك كنا انقياد، حط بكل سمك العار يا ابن ولا ولا طنك بعير كنا استياد. ها ولا ابن القعبه سكران موقعي وانت ابن القعبه ابجبل الحلبي تلقوني بالزعيم العقرب الحلبي، وعلى لا اطق دير خواتيمكم بالنعال ولد القحاب. يكرم الله اليوم راح عنيك اختك يا سكران موجاعي، وتقول لي انت الامير، امك تقض العيار يا ابن القعبه بالبير. احط بكس امك السمير، احط بكس امك البسامير، احط بكس امك حتى عيون الحمير. امك تقض العيار بوسط ازمير، انيك امك بغازي امير. احط بكس امك العيار يا ابن ام العيار كما تحقير، احط بكس امك العيار واسبب له تفجير. انيك امك يا ابن ام العيار بدون تبرير، لا عيار كس اختك كنا تنقير. انيك امك يا ابن القحبه بنص التحرير، لا احط بكس امك العيار على السرير. امك تقض العيار واسمها عبير، انيك اختك القحبه غدير. اولك يا ابن ام العيوره اسوي بكس امك التحفير، اسوي بكس امك يا ابن ام العيوره التحجير. لا عارف كس اختك يا ابن ام العيوره وانيك اخوك الصغير، لا عارف كس اختك ولا ابن ام العيوره فايز ابن ام العيوره. لا عارف كس اختك ابن الممديه، اصعد ولك انت ابن القحبه بجبل الحلبي. يكرم الله اليوم احط بكس امك يا ابن ام العيوره البلاط، احط بكس امك الخلاط، انت تقواد تحت عرق انا البراط. اسوي بكس امك الاسقاط، لا احط بكس امك المخاط، احط بكس امك العيال كنا خاط. ابن ام العيوره قواد بين البصمات خراط، لا عارف كس اختك قبل لك ابن ام العيوره.